ton dit l'année? لا يطنجينا يطنجينا دعية طبعا بغيت عمر ليسونس دي بغي عمر ليسونس ساعة عمر ليسونس الراحة يا عمر ده ساي شبا كما تسفليكي اه الى ميل ريزيروار الى عمر ليسونس ريزيروار تا كمخي جي كمخي جي كمخي Et t'as les gens qui viennent lire, des étudiants qui viennent s'instruire, des gens qui viennent passer du bon temps, se divertir et apprendre des choses. جزائر الساعة جاك فرنسا عندك الصح ويا جينا مستقلي مستقلي مغليزان خيار الناس الله يحفظك الله يحفظك خويا ويا فيلمي خويا سي تي رمارك بيان تاع سي كرا فرونسي وي ان انجلي ان انجلي ان كابيل ان كابيل اي ان عربي ان عربي ils ont autorisé ils ont autorisé à filmer ils ont autorisé شوف نخدم على ميري دخلوا هنايا مانيش نقول واحد درت له اجوندان واحد قلت له رباني نتوما من فرنسا ايميغري ما با فاميل ولا تروح تدخل ليها تقهوى بها ولا تفطر بها ما لهم هادو يسوقوا واه انا عندي دراهم ماني جاي فرنسا نصدق نصدقوا احنا صدقنا صدقنا الجامع نسيبوا واحد ما عندوش انا ما عنديش انا ما عنديش والله ما عندي باش نخلص نقسم بالله تظلموني تظلموني انا نقول لك زعما بلي جي با اي 550 ما لقيتهاش باش اللي يعطيها شكون يعطيك عربي شكون يعطيك ميرسي شحال تسوى هذه على احنا بشي جزائريين احنا مقودة علينا ها بركة لا دي ها بركة ها بركة هادي بشي بركة هادي هادي بشي بركة ما دخل ها هادي بشي بركة هادي بشي بركة نورمال ها كسكسي تروح كبار اسمح لي اسمح لي تروح كبار تلقاهم يبرحوا يمينا عندك صح عندك صح اسمح لي بشي صدقة هادي احنا راهي مقودة دراهمنا طايحين حبة بصل 12 حبة بصل هنا 30000 في رمضان جاست 150 لي زونيون نو با لابا هنا سي وي سي سي 150 سي سوبر ماكرون ماكرون صاي مزيج ماكرون صاي خسرها ماكرون على بالك واه على بالك تبون تبون ها هو انا قريت عليه ها هو اش قال لهم من اخطا عليه ان يدفع الثمن كيف من اخطا انا غادي يدفع الثمن راه شي لو جوان غادي يضرب عليكم تبون يا كان داير مي تبون قيم روحها الاخر يشي كمله غادي يضرب عليكم غادي يضرب غادي يدير لكم الروتيرات هذا تبون واه افهم واه فهم ما عندكش الروتيرات غادي يضرب عليكم تماك غادي يقول لهم حنا في ليزاجيريا خاطش ماكرون الصغير ما عنده والو هنا ماكرون فاني واعر في راسو قال لهم 64 مريض هادو 64 تخرج محدوب لا روتيرات انا باش تبني حاجه لعائلتك ولوالديك عندك روح بارسي دراهم شري له تيران دبر له تيران بني صالون بيوتي كافيتيريا دخلك دراهم هنا غير الماكله ما ديش غير كباري وصاي حرام يقعد حرام راني نقول شراب ومدامات وكاع روحوا تصوروا الله يحفظكم ميرسي راني نقول لك لا نورمال خويا نعطي خويا انا لا ماشي انا نطلبوا ما قديتش انا نخدم لاميري واه شدي لي 2700 زادنا ما دير والو خويا ليسونس وماكله وني سكفيتي الولاد صحا كبروا ما قديتش خويا واحد تصور تا واحد لي ميغري من اليوم قلت له هنا اجون داكي ما قلت لك شاطيني ولا باين بلي غادي يصير عندها دراهم باين راه يدور منا قال لي واتر انت الله بيك خرج بلا صورته وندمت والله انا صورته وندمت بصح ما نخسرش واه عندك صح انتوما مين ليون لا انا باري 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 لا باري كاع بحشيش شو باري وليد بحشيش واه ليون مارسي جيعانين اسمح لي عندك واه عندك صح كاين انا مجربهم صح كاين وكاين كاين مليون لا ملاح كاين مارسيلي لي مارسيلي كاع شي عاني عاد سي بريفير ثاني من باري مقاولين بزاف ما يقيموش وكاع من باري لا شويه راني نقول لك كاين قبائل من باري رجال واه هذه كاين منها قبائل داير ريحه ديال زوج ملايين هنا واه قبائل تاع باري راهم ملاح عندهم ريستوران عندهم كلش روحوا فيلموا نورمال الله يفتح عليكم الجنه ان شاء الله اسمح لي الله يعطيكم ما راكم 80 ما قديتش امين ان شاء الله لا نورمال خويا هاي راهم يسوقوا الشعب هنا حبه بصل دير كيلو دير 300 جاج راه سي عمتي حكايه جاج راه 500 جاج راه 500 اه حاول
احكي لي قال لي كلش طلع اسمع اي تودها من تحت شاشة مباري هادو توعنا هذا ثاني اي روح وري لما يصوروا الله يحفظك الله يحفظك خويا امين On va juste te montrer un petit peu l'intérieur de cette bibliothèque. Ils l'ont changé en bibliothèque. Oui, mais c'est bien. On ressent un accueil très favorable, toujours bienvenu. Oui, il y a des Les gens sont indifférents. Oui, ouais, exactement. Mais on n'a pas ressenti l'agressivité. Non. Pas du tout. Alors, toujours très bien reçu, même chez des gens, on a été reçu. Ah oui, oui, je vous invite normal chez eux pour venir manger. Ouais. Même nous, on était choqués. Plein de fois, on nous a dit venez manger chez nous. On ne connaissait pas les personnes. On a trop l'air d'être dans l'homme, c'est pas que je m'aide l'oulet, donc je suis fait. Non, non, كش بدي راه طب كش فينو منه ما كون ساتيتون كي دي ميزون با اش جو با الابيتي ici c'est loin un peu du centre ville داكور خفا واي هادي غادي دورنا ما غاد كاين هاد الدين الاخر صافي نطلعوك فوق او تما براسك كي راه شحال مثلا اللي عليه شي نعطيك هو تما كاين سي المشكل اولا لا راه هذا الجامع فوق واحد الجامع وهذاك هو تاع تاع سي لا باسي ليغليز تاع لا موسكي تاع ليغليز تاع لو فور اي D'accord. On va aller tingle ba. Parce qu'il y a un ami. Mon avis c'est prochain arrêt. Avec mon arrêt c'est qui dire. Oh. Ah, le vent. Le houa. Le houa. Tu sens le houa un peu. Ouais. On va jouer. فيها هل داخل تدخل بالضوء وشوف تدخل هاك ورجعكم اوكي صح الله يحفظك الله يحفظك خويا صح فوالا سا سا ابارتيني او مجاهدين سيتي اون غروت سا ريبريزونت كوا لي بوجي ا تون افي لي بوجي واه ها وي C'est un gros, c'est que c'est super grand. Hein. Genre là, t'es là-bas, mais c'est super grand. Là, il y a encore des escaliers pour descendre. C'est une vraie grotte. Tiens, je t'ai mis le flash. Viens. Ah, c'est bon, je vois là. Viens. C'est un Algérien ou les? Voilà, les Algériens, les deux. Juste, on est né en France. Vous avez une France. Hein. La première fois que je l'ai vu. La première fois que je l'ai vu, ça m'a On a pas vu tout ça. Mais jamais je suis allé ici. Il a dit regarde le blé qu'est-ce qu'il y a. Comment c'est beau. Ouais. Incroyable non? Ouais on descend un petit peu ça glisse. Moi je suis en claquette. Fais attention. Il a peur ou quoi? Ouais, c'est un truc de ouf, viens voir le trou là-bas au fond. C'est impossible. Ils étaient bien cachés. Là, c'est une galère pour rentrer dedans. J'ai chaud, j'arrive là-bas, je me bloque. Regardez-moi encore. C'est bizarre, hein? C'est bizarre, c'est bizarre. Ah, j'arrive là. Tellement. Il y a des gens ou pas? ايوا
Ben voilà, on termine la journée avec une très belle vue sur le Kilimandjaro algérien. Sur le Kilimandjaro algérien. Et une belle vue sur la mer. Et voilà. Hein. Que demande le peuple ? Regarde, mutez l'arrière. On termine la journée avec un beau coucher de soleil. Deux commerces. Non, plusieurs commerces. Et là, j'ai vu un restaurant qui s'appelle Versace Resto. Versace Restaurant. J'ai vu un commerce qui s'appelle Nutelleria avec les couleurs du Nutella. Et c'est un magasin de vêtements. Ils ont beaucoup d'inspiration, les Algériens, concernant les noms des restaurants. Ouais, les pigeons sont beaux. Hein. C'est un peuple qui est bourré de talent. T'es d'accord avec moi ou pas? Bourré d'inspiration. Ouais, bourré d'inspiration. Et les petits pigeons qu'on a sur Paris, on les retrouve en Algérie, putain. Ici, ils ont tous leurs pieds. Hein. Tu penses que un pigeon là, il peut voler. Voyager jusqu'à. Non, mais c'est non, mais je. Pourquoi pas? Bah ouais. Je me demande. De Paris, il part, il descend à Orléans, il se fait une pause. Et ouais, là je suis d'accord, mais au niveau de la mer.